الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ونبينا وحبيبنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وعن ابن مسعود رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن لله ملائكة سياحين في الأرض يعلقون من أمتي السلام. وعن ابن مسعود رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أولى الناس بي يوم القيامة أكثرهم علي صلاة. صدق الله ومولانا العظيم، وصدق الرسول النبي الأمي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. دامن میں بھرا جاتا ہے رحمت کا خزینہ، فیضان محمد ہے یہ فیضان مدینہ۔ ظلمت کے اندھیروں میں دیا حق کا جلایا، توحید کا رستہ ہمیں آقا نے دکھایا۔ توحید کا رستہ ہمیں آقا نے دکھایا۔ امت کے لیے مانگی ہے، مانگی جو دعائیں، اخلاص سے، کردار سے آقا نے سکھایا۔ اللہ کی مخلوق کو جینے کا قرینہ، فیضان محمد ہے یہ فیضان مدینہ۔ قرآن یہ کہتا ہے خدا اس کو ملے گا، سرکار کی سنت پہ جو انسان چلے گا۔ ہوگا نہ سر حشر اسے خوف سزا کا، اللہ کے محبوب کی مدحت جو کرے گا۔ جاتا ہے اسی در سے تو جنت کا بھی زینہ، فیضان محمد ہے یہ فیضان مدینہ۔ منی دوست و بزرگ واجہاں، اے قرآن پاک ءِ آیات کریمہ و نبی پاک محمد صلی اللہ علیہ وسلم ءِ احادیث مبارکہ شمئے دیما پیش بیتاں۔ اشانی نسبت تعلق گوں واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ تعریف و ستاہ ءِ تہا ایں۔ یعنی اللہ رب العزت بھی وتی محبوب محمد صلی اللہ علیہ وسلم ءِ سرا وتی رحمتانی خاصہ ءَ کہ استیں نازل کنت، وتی رحمت خاصہ ءِ تہا وتی حبیب محمد صلی اللہ علیہ وسلم ءَ شامل کنگا انت۔ تو اے آیات نیما من تو غور بکناں، بچاراں۔ کہ اللہ تعالی چی فرمائینگے۔ رب العالمین وتی پاکیں دریں محبوب محمد صلی اللہ علیہ وسلم متعلق فرمائینگئیں، ان اللہ وملائکتہ یصلون علی النبی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رب العالمین پاکیں ارشاد، پاکیں فرمان، پاکیں احکام کہ قرآن پاک تہا ای آیات کریمہ سورہ الاحزاب تہا موجود انت۔ من تو اللہ تعالی قرآن اے آیاتانا بچاراں کہ اللہ رب العزت وتی محبوب محمد صلی اللہ علیہ وسلم کجامیں الفاظاں گوں، کجامیں اندازاں گوں کہ استیں مخاطب انت، کجام اندازاں یاد فرمائینگا انت۔ اللہ فرمائنی، ان اللہ وملائکتہ یصلون علی النبی۔ اللہ تعالی اور آئی فرشتہ نبی صلی اللہ علیہ وسلم سرا رحمت را دیاں۔ سبحان اللہ۔ اللہ رب العزت وتی پاکیں دریں پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سرا وتی رحمتانا کہ استیں را دیگائیں، رحمتانی نزول فرمائینگائیں اور پدا ملائکت ہم شامل کتگنت اے رحمت تہا۔ دیمترا فرمائنی، یا ایھا الذین آمنوا، اے ایمان والا، اے مسلمان، اے مومن، صلوا علیہ وسلموا تسلیما۔ شما بھی کہ استیں اللہ محبوب محمد صلی اللہ علیہ وسلم سرا درود را بدے، سلام را بدے۔ شما بھی درود و سلام گوں وتی محبوب محمد صلی اللہ علیہ وسلم یاد بکنے۔ منی دوست و عزیز واجہاں، ادا من تو کہ استیں کمو غور بکناں۔ نماز کہ یک مزنیں عبادت و بندگی، اللہ تعالی پورے انسانیتا بمائے محمد صلی اللہ علیہ وسلم درائیں انساناں اللہ پاک فرمائنی منی عبادتا بکنے، درا اللہ عبادت کناں، روچگ درا داراں، تمامیں احکام و اعمالانی تہا تمامیں انسان کہ استیں شامل انت، تمامیں مومن شامل انت۔ مومنیں مردیں آدم، جنیں آدم کہ استیں اللہ پاک حکم دیما سر نگواں، درا کہ استیں اللہ تعالی حکم دیما جھکتگن۔ لیکن اے مقام کہ کئیت، رحمت مقام کہ کئیت، رب العالمین فرمائنی، من اللہ، منی ملائکت صلات را دینتے، یعنی اللہ تعالی صلات چی، اللہ تعالی خصوصی رحمتیں کہ در محمد صلی اللہ علیہ وسلم ہما رحمتانی کہ استیں چیرائیں۔ سبحان اللہ۔ اور فرشتیانی کہ استیں صلات واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم حقا، یہ ہمیشہ کہ استیں نیکیں دعاہانی تہایاں۔ سبحان اللہ۔ تو مومنا را بھی کہ استیں گوشگیں شما بھی درود و سلام وانے وتی محبوب محمد صلی اللہ علیہ وسلم کہ استیں گوں وشیں کہ استیں اندازا کہ استیں ایشی محبت وتی دل تہا جاگہ بدے، ایشارا کہ استیں ہمیشہ یاد بکنے۔ سبحان اللہ۔ اور ای آیات شان تہا منا ترا گندگا کہ یعنی ملأ اعلیٰ تہا، آسمانانی تہا اللہ پاک محبوب محمد صلی اللہ علیہ وسلم چنچکیں اعزاز حاصل ہیں کہ اللہ تعالی وتی محبوب در محمدا وشیں اندازے گوں رحمتاں یاد فرمائینگا انت اور وتی فرشتہ بھی شامل کتگاں اے رحمت، اے ثنائے، اے تعریف تہا۔ تو فرمائنی دیما مومنا را بھی کہ استیں شامل کنگا، ایمان والایا، سرزمین کہ استیں انسانا شامل کنگا، یعنی آسمان والا فرشتہ اور رب العالمین آئی کہ استیں حکم تہا، آ کہ استیں ہمیشہ وتی محبوبا گوں وشیں اندازا کہ استیں وتی رحمتانی چیرا کہ استیں کنگا، وتی رحمتانی کہ استیں گوما کہ استیں اللہ تعالی رحمت خصوصی خاصہ کہ استیں اللہ محبوب محمد صلی اللہ علیہ وسلم حاصل۔ سبحان اللہ۔ فرشتہ گوں دعاہاں واجہ یاد کنا، یہ ثنا کنا، تعریف کنا۔ اور امت ءَ را بھی کہ استیں حکم ایں، اودا آسمان اور ادا زمین، آسمان والا، زمین والا، الغرض ملأ اعلیٰ اور عالم سفلی، اے تمام کے تمام کہ استیں حکم ءِ تہا یکجا۔ اور در نبی صلی اللہ علیہ وسلم آئی شان و توصیف و ستا انچو برز انت، انچو بلند انت۔ اے برزی و بلندی و مقام شان کیا کہ استیں داتا؟ اللہ تعالیٰ وت وتی حبیب محمد صلی اللہ علیہ وسلم عطا فرمائینتا۔ اور ہما شانے کہ اللہ داتا، آئی حد نے، آئی انتہا نے، آ انسان دستا نے، خالق کائنات اختیار تا۔ سبحان اللہ۔ اور مارا اختیار دیگ بوتا، ما وتی اختیار استعمال۔ اور واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم متعلق حدیث پاک تہا کہ صحابہ عرض کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سلام ءِ طریقہ ما تو زانیں کہ التحیات تہا گوشگ بی السلام علیک ایھا النبی کہ ما وانی، لیکن درود ءِ طریقہ مارا بگوش۔ اللہ ءِ نبی فرمائیں، درود ابراہیمی واجہ کہ استیں پیش کو کہ درود ابراہیمی بوانے، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اور من تو سوچ بکناں کہ اللہ پاک وتی دریں پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم تو ہمیں تعریف و ستائے اندازہ من تو نماز جند تہا بی کہ نماز تہا اللہ تعالیٰ دیما اوشتاتگی اور ہمیں کہ استیں سلام، السلام علیک ایھا النبی۔ اے معراج شپ ءَ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ تحفہ اور ہدیہ کہ استیں، ہمے کہ استیں ملتگا چہ اللہ ءِ نیمگا، سلامتی بی بی اے نبی صلی اللہ علیہ وسلم تئی سرا۔ اور ہمے امت کہ استیں نماز ءِ تہا، امت مردیں آدم، جنیں آدم، چچکیں وشی انسان نصیب ایں کہ اللہ تعالیٰ ءِ دیما اوشتاتا، ادا بھی کہ استیں اللہ ءِ حکم مطابق وتی پاکیں پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نماز ءِ تہا کہ استیں گوں سلاماں، گوں دروداں کہ استیں یاد کنگا ایں، چچکیں بلائیں اعزاز شرف انسان اللہ پاکا بخشاتا۔ اے انسان باز مبارکیں کہ وتی دریں حبیب محمد صلی اللہ علیہ وسلم یاد۔ اور واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی، اللہ ءِ حبیب محمد صلی اللہ علیہ وسلم فرمائنی، دو فرشتہ اللہ رب العزت مقرر فرمائتا، ہر انسانی دیما وقتی منی محمد صلی اللہ علیہ وسلم نام کہ کیت، صلی اللہ علیہ وسلم گوشی، درود وانی، تو آ فرشتہ فرمائنا، غفر اللہ لک، یعنی اللہ تعالیٰ تئی مغفرتا بکاں۔ سبحان اللہ۔ چچکیں بلائیں اعزازے، آ انسان اللہ ءِ حبیب محمد صلی اللہ علیہ وسلم ءِ سرا درود وانی تو آئی مغفرت ءِ کہ استیں اعلان بی، غفر اللہ لک، اللہ تئی مغفرت بکاں۔ تو فرمائنی آ انسان ءِ دیما دریں پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ءِ نام کہ کیت، آ کہ استیں درود موانی، تو آ فرشتہ فرمائنا، لا غفر اللہ لک، یعنی اللہ تعالیٰ تئی مغفرت مکاں۔ اور جواباً ہما فرشتہ پدا آمین گوشن۔ چچکیں بلائیں نقصان آ انسان ءِ، اللہ پاک مغفرت مکاں۔ تو لہذا مارا کہ استیں ہمیشہ کہ استیں درود وانگی ایں، ہمیشہ کہ استیں وتی حبیب محمد صلی اللہ علیہ وسلم ءِ اسم گرامی، واجہ ءِ نام کہ مئے دیما کئے، ما کہ استیں درود واناں۔ تو ایشی چہ علاوہ بھی مارا درود وانگی۔ و جمعہ ءِ روچ اے بابرکتیں مبارکیں اے روچ، اے روچ ءِ تہا خصوصیت ءِ گوما درود وانگ ءِ مزنیں ثواب ءُ مزنیں شرف ءِ دوستاں۔ ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرمائنی، واجہ فرمائیتا کہ اللہ تعالی چیزے فرشتہ یعنی سرزمین ءَ سیر کنگا ہاں مقرر فرمائینتگاں، اے زمین ءِ سرا سیر کنگا ہاں، کجام بھی جاگہ ہم منی امتی منی سرا درود وانی تو اے ہمے فرشتہ ہمے درود ءَ زیراں کاراں واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ کرا سر کنن۔ اللہ ءِ حبیب فرمائنی ہمے درود ءَ ہما فرشتہ سرزمین ءَ سیاحین فی الارض سیر کنگا ہاں، ترگا ہاں، ہمے درود ءِ واسطہ اللہ پاک ءَ مقرر فرمائینتگاں، تو اے فوراً ہما جاگہ ءَ درود ءَ زیرن تو کاراں واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم سر کنن۔ تو منی عزیز دوست واجہاں، اگر ما و شما مشرق ءَ بہ بیں یا مغرب ءَ بہ بیں یا شمال ءَ بہ بیں یا جنوب ءَ بہ بیں یا دنیا ءِ کجام کنڈ ءَ بہ بیں، کجام جاگہ ءَ بہ بیں، کجام مقام ءَ بہ بیں دوستاں، ہمودا بھی ما و تو درود واناں تو ہمے درود ءَ کستیں اللہ تعالی ءِ مقرر کتگیں فرشتہ کستیں زیرن تو واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ کرا سر کنن۔ تو لہذا مارا کستیں درود کستیں وانگی۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ تعریف ءِ واسطہ اللہ تعالی ہم مارا ہم حکم داتا کہ اے اعزاز اللہ پاک ءَ، اللہ ءِ فرشتہ نصیب، اور فرشتہ اللہ تعالی کستیں مومن ءَ را، ایمان والے مردیں آدم، جنیں آدم ءَ بھی اے کستیں اے حدود ءِ تہا کاری کہ تو بھی منی حبیب، منی محمد ءِ کستیں تعریف ءَ بکن، آئی ءِ شان ءَ بیان بکن، آئی ءِ کستیں، آئی ءِ سرا درود وان۔ یاد بکن، درود کستیں درود ابراہیمی و ایدگہ درود کہ احادیث کستیں، احادیثانی تہا اشانی تذکرہ۔ انچیں من گڑتیں چیز کستیں بنائینتگاں، بازیں انساناں بیچارہ نزاناں۔ اللہ ہدایت بدے انساناں۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ چہ روایت ایں، من ذكرت عنده فليصل علي، ومن صلى علي مرة صلى الله عليه عشرا۔ واجہ فرمائیں، آ شخص دیما منی ذکر کئے، منی نام مبارک کئیت، فرمائنی، آ درود، آئی را درود وانگ لوٹی، آ شخص منی سرا یک بری درود وانیتیں، تو آئی سرا 10 رحمت کستیں، آئی سرا اللہ تعالی 10 رحمت را دنتیں۔ سبحان اللہ۔ یک بری درود وانے، 10 رحمت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ تعالی رحمتانی ما و شما ہمیشہ محتاج ایں دوستاں، مردیں آدم و جنیں آدم، ما و شما دراہ کستیں اللہ رحمتانی محتاج ایں۔ مارا ہمیشہ کستیں اللہ رحمتانی نیما متوجہ بیگ لوٹی، لہذا ما در محمد صلی اللہ علیہ وسلم سرا درود وانے، اللہ رحمت مئے نیما متوجہ باں۔ یک برے درود وانے، 10 رحمت کستیں مئے سرا گواری، 10 رحمت کستیں مئے سرا کہ مارا نصیب بی، چچکیں کستیں اعزازیں، فیضیں، درجاتے کہ اللہ رحمتانی کستیں چیرا انسان۔ سبحان اللہ۔ دگہ حدیثے تہا کہ من صلى علي صلاة واحدة صلى الله عليه عشر صلاة ويحط عنه بها عشر سيئات ورفع بها عشر درجات۔ در نبی محمد صلی اللہ علیہ وسلم فرمائنی، آ بندہ منی سرا یک بری درود وانی، تو اللہ رب العزت آئی سرا 10 رحمت را دنتیں۔ سبحان اللہ، 10 رحمت را داں۔ یک برے درود وانگا چہ 10 رحمت را داں، اور اللہ تعالی 10 خطا آئی معاف کاں، اور آئی 10 درجات بلند کاں۔ چچکیں فیضے، 10 رحمت اللہ تعالی نازل کنتیں اور 10 کستیں، 10 خطا معاف کنتیں، 10 درجات بلند کنتیں۔ عن عبد الله بن مسعود رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: أولى الناس بي يوم القيامة أكثرهم علي صلاة۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ واجہ فرمائیتا، قیامت روچا منا چہ درساں چہ نزدیک تریں مردم ہما بیتیں کہ آ زیادہ کستیں منی سرا درود وانیتیں۔ ہر انسانے کہ آ مردیں آدم مومن، آ کہ استیں جنیں آدم مومن، آ وقتی کہ زیادہ زیادہ درود وانیتیں، آئی را قرب محمد صلی اللہ علیہ وسلم رسیت۔ اور دوستاں، مارا کہ استیں اے خصوصی روچانی تہا، اے جمعہ روچ، ہر روچ کہ استیں درود وانگ لوٹی، لیکن جمعہ ہا ما زیادہ درود وانگ۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائنی، دعا آسمان و زمین درمیانا ہما وقت تک کہ استیں معلق بی وتا داری، جب تک کہ استیں رسول صلی اللہ علیہ وسلم سرا درود وانگ نبی۔ وقتی کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم سرا تو درود وانے، تی دعا کہ استیں اللہ تک سر بی، دعا دارگ بی زمین و آسمان درمیانا۔ جب تک تو درود نہ وانے۔ درود کہ استیں، ہر دعائے، یعنی دعا کہ کنے، دعائے کہ استیں، دعا الحمدللہ، اللہ صفاتاں گوں، اللہ کہ استیں، اللہ توصیفا گوں کہ استیں دعا شروع بکن اور درودا گوں کہ استیں دعا دیما بر اور درمیانا کہ استیں دعا بکن۔ پدا آخر درود بوان اور اللہ تعالی وصفا گوں، صفاتا گوں، سبحان ربک رب العزة عما یصفون، کجامی صفاتا گوں ختم بکن تو اے کہ استیں قبولیت زیادہ نزدیک۔ عن جابر بن عبد الله رضي الله تعالى عنه قال، قال رسول الله صلى الله عليه وسلم، فاجعلوني أول الدعاء وفي أوسطه وفي آخره۔ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ چہ روایت ایں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، دعائے شروع ءَ، درمیان ءَ اور آخری ءَ منا کہ استیں شامل بکن، یعنی درود بوان۔ بہتر تو ہمیشیں دعائے، یعنی اللہ صفت رند ابتدا ہا، یعنی اللہ تعالی توصیف چہ رند درود شروع بکن، نی پدا درمیان بھی درود بوان، پدا آخری بھی درود بوان اور اللہ وصفا گوں کہ استیں دعا ختم بکن۔ اے زیادہ قرب نزدیکی داریت، قرب داریت دوستاں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائیں، الصلاة على النبي صلى الله عليه وسلم أمحق للذنوب من الماء البارد للنار، والسلام عليه أفضل من عتق الرقاب۔ نبی صلی اللہ علیہ وسلم سرا درود وانگ گناہ ایشیا چہ زیادہ کہ استیں دکنوکیں، انچو کہ سردیں آپ کہ استیں آسارا، یعنی سردیں آپ آسا چون کشی ختم کن، ہمیں وڑا درود وانگا چہ انسان گناہ صاف باں، ختم باں، معاف باں۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دربارا فرمنی، سلام پیش کنے، سلام پیش کنگا چہ غلام آزاد کنگے، غلام آزاد کنگا چہ زیادہ اجر باعث بنی۔ اللہ پاک غلام آزاد کنگا چہ زیادہ اجر دنت۔ واجہ سلام دے، سلام گوں یاد کن۔ ابن وہب فرمائنی، واجہ فرمائتا، من سلم علی عشرا فکأنما اعتق رقبة، یعنی آ شخصے منی سرا 10 برا درود وانیتے تو گویا آئی یک غلام آزاد۔ تو منی دوست و عزیز واجہ، اللہ پاک محبوب صلی اللہ علیہ وسلم چچو احسانات، چچو احسانات۔ تو ہمائی کہ استیں محنت چہ، ہاں، صحابیانی جماعت جوڑ بیت۔ ہمائی محنت چہ، ہاں، تابعینانی جماعت جوڑ بیت۔ ہمائی محنت چہ تبع تابعینانی جماعت جوڑ بیت۔ ہمائی محنت چہ اے کل دنیا تہا مسلمان، مرد آدم، جنی آدم، ما شما، ہاں، اے یعنی حاضرہ دورا، وقت حاضر دور، موجودہ دور تہا ما شما درا موجود ایں۔ پد ما شما دراہیں مسلمان، مردیں آدم، جنیں آدم، واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم گوں وشیں، یعنی دروداں گوں، درود ابراہیمی و ایدگہ درود کہ احادیث مبارکہ ثابتاں، تو ہمشاں گوں یاد بکناں۔ یعنی اللہ تعالی محبوبہ ہمیشہ کہ استیں وتی یادانی تہا بکناں۔ اور الحمدللہ ہر مردمے کہ نماز وانگیں، آ بیال نہ وتی محبوبہ چہ یاد بکناں۔ چہ نماز تہا درود موجود ایں، درود ابراہیمی، سبحان اللہ۔ اور نمازی انسان اے دگہ موقع بھی انچو کہ ہمے علماء کرام فرمنا کم از کم اگر درود تو وانے کم از کم 10 برا کہ استیں درود کم از کم روچے بوان یا زیادہ سے زیادہ 100 بر، 1000 بر، 5000 بر، ہمیچو اللہ پاک توفیق دنتے نم درود بوان۔ یک جنیں آدمی واقعہ ایں، حضرت حسن بصری رحمت اللہ تعالی علیہ کرا فرمنی یک جنیں آدمی جنکوے کہ استیں وفات بیت۔ یک جنیں آدمی یک جنکے کہ استیں وفات بیت، ہما جنیں آدم حسن بصری رحمت اللہ تعالی علیہ کرا فرمائیتی کہ واجہ منا، منی تمنا اشیں کہ ما وتی جنکو کہ وفات بیتا مشو وابا بگنداں۔ منا سوجے بدے۔ حسن بصری رحمت اللہ تعالی علیہ فرمائیں، تو عشاء نماز بوان، عشاء نماز پد چار رکعت نفل بوان، ہر رکعت الحمد شریفہ چہ رند الہاکم التکاثر ہمیں سورت بوان۔ اشیا چاریں رکعت نفل وانتا، الہاکم التکاثر، الحمد رند وان۔ فرمنی اشاں کہ وانے، پورا وپسے بسترے سرا یک درود وانا کن اور اے عمل بکن، بچار تو چی گندے۔ اے جنیں آدم وقتے کہ اے بزرگ حسن بصری رحمت اللہ تعالی علیہ، یعنی کہ ہما نصیحتانی سرا عمل کو، شو لوگا ہمیں معمولات ادا کتن، فرمنی وقتے کہ یعنی نفل وانتا، درود، یعنی وپسگے حالتا بسترے سرا درود وان، ہمیں خاطرہ کہ موتی جنکو کہ وفات بیتا وابا بگنداں، تو فرمنی آ شپ تہا، شپا کہ استیں وابا کہ استیں گندگیں وتی جنکا کہ منی جنکو کہ استیں تارکولے یعنی ڈامبرے لباس گورائیں۔ ڈامبرے لباس گورائیں۔ دوئیں دستے کہ استیں بستگاں، پاد گوں آسنے زنجیرا کہ استیں بستا۔ اے جنیں آدم وتی جنکے حالتا واب تہا گندی باز کہ استیں پریشان بی۔ صحبا کہ استیں فوراً واجہ حسن بصری رحمت اللہ تعالی علیہ کرا کہ قصہ سنائینی کہ واجہ منی جنکوے حالت چی۔ یعنی ما عذاب حالت گندگیں، تارکولے یعنی ڈامبرے لباس گورائیں کہ دوئیں دست بستگاں، پاد گوں آسے زنجیرا کہ استیں بستا، عذاب تہائیں۔ حسن بصری رحمت اللہ تعالی علیہ من جنیں آدماں را کہ استیں فرمائنی کہ تو برو صدقہ بکن، تو برو صدقہ بکن، خیرات بکن اللہ نام۔ تو شاید اللہ رب العزت تئی جنکو معاف بکنتے۔ صدقہ خیرات بکن وتی جنک واسطہ۔ تو اے صدقہ خیرات کنتے، ایدگہ روچا کہ استیں حسن بصری رحمت اللہ تعالی علیہ ہما جنکا کہ استیں، حسن بصری رحمت اللہ تعالی علیہ واب گندی کہ جنت تہا یک باغی، تو باغ تہا یک برزیں تختے، ہما تخت سرا یک حسین و جمیلیں خوبصورتیں جنکوے کہ استیں نندوکے۔ ہما جنک کے سرا کہ استیں نور تاج، سبحان اللہ۔ گوشگا لگے حسن رحمت اللہ تعالی علیہ، تو منا پجا آرگے؟ ہما جنک گوشگا واب تہا۔ تو حسن رحمت اللہ تعالی علیہ، حسن بصری رحمت اللہ تعالی علیہ فرمائنی، ما گوشت تو کئے؟ فرمائتے ما ہما جنکاں کہ منی ماتا کہ استیں، منی ماتا تو درود شریف وانگے متعلقہ گوشتا۔ تو حسن بصری رحمت اللہ تعالی علیہ فرمائیں، تئی کہ استیں صورت آ ٹیما کہ ماتا دیتا و باز ترسناک بیتا۔ فرمائنی انچو کہ ماتا گوشتا ہمے وڑ من بیتگا۔ لیکن ادا یک نیکیں انسانے گوستا قبرستانا یک برے درود شریف وانتگے، آ کہ استیں سجیں قبر والیانا بخشاتگنتے۔ تو فرمائنی، تو ہما درود برکتا چہ ما 70,000 مردم ہمے عذاب تہا مبتلا بیتگیں، مارا درستاں اللہ پاک آزاد فرمائے۔ تو منی دوست و عزیز، واجہ وڑیں واقعہ باز کہ استیں موجود ایں۔ لیکن شرط اش ما اخلاص گوما، یعنی وتی ہما دنیا شتگیں انسان، آیانے بھی کہ استیں سورہ اخلاص کہ استیں بوانا، سہ سہ برا بوانا کم از کم۔ ما وتی تمامیں حضرت آدم علیہ الصلوۃ والسلام بگر تاکہ روچ مروچی ہمینچو انسان کہ استیں دنیا شتا، تمامیں انسانانی کہ استیں ارواح اشانا ببخشا۔ یا اللہ، اشان تمامینانی ارواح ببخش۔ درود بوانا کہ استیں وتی عزیزانا، وتی مردمانا کہ استیں یاد بکنا۔ چچکیں فیض، چچکیں برکات ہمارا اے قرآن و احادیث ملت۔ دوستو، حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ فرمائنی، من صلى علي حين يصبح عشرا وحين يمسي عشرا أدركته شفاعتي يوم القيامة۔ آ کسے 10 برا صحبا، 10 برا بیگہ کہ استیں، واجہ فرمائیت منی سرا درود بوانی، تو آئی واسطہ روچ قیامت کہ استیں، قیامت روچا کہ استیں من آئی سفارش کناں۔ روچ 10 برا درود بوانی، واجہ فرمانی قیامتا من آئی سفارش کناں۔ سبحان اللہ۔ تو ہر روز ما کم از کم، ما باز اگہ نہ کنیں، ما 10 بر تو بوانیں۔ بہریں بہتر تو ہمشیں ما زیادہ سے زیادہ بوانیں۔ چونکہ واجہ حدیث اودا بھی ہستیں کہ ہر مردمی روز زیادہ سے زیادہ درود وانی، من محمد صلی اللہ علیہ وسلم آئی کہ استیں قیامت روچ شفاعت، شافی بنا، شفاعت کنائی اللہ۔ اور از انس رضی اللہ تعالی عنہ فرمانی، من صلى علي في يوم 1000 مرة، آ شخص 1000 بر کہ استیں منی سرا درود وانی، واجہ فرمانی، لم يمت حتى يبوأ مقعده من الجنة، تو آ ہما وقت تک نہ مری کہ وتی مقام جنت کہ استیں مگندی۔ یعنی اللہ پاک دنیا تہا آئی را وتی مقام بشارت دنتے۔ سبحان اللہ۔ تو 1000 بار کہ استیں کسے درود بوانی۔ اور واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی، البخيل الذي من ذكرت عنده فلم يصل علي، بخیل ہما شخص کہ آئی دیما من محمد صلی اللہ علیہ وسلم نام گرگ بی بی اور آ کہ استیں منی سرا درود موانی۔ چچکیں بلائیں نقصانے کہ آ انسان اللہ تعالی محبوب صلی اللہ علیہ وسلم گوں دروداں کہ استیں یاد مکن، واجہ نام گرگ بی بی اور آ کہ استیں درود موانی، چچکیں بلائیں نقصان۔ تو واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ آ مردمے منی سرا، منی قبر کرا کہ درود وانی، تو آئی درودا کہ استیں ما اشکناں۔ سبحان اللہ۔ تو آ شخص دیرا چہ درود وانی، آ درود منا معلوم کنگ بی، یعنی فرشتانی ذریعہ چہ کہ استیں منی کرا آرگ بی، سر کنگ بی۔ سبحان اللہ۔ اور اے عقیدہ مدارے کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہر جاگہ حاضر ہیں۔ ما گوادر نشتگیں، واجہ نبی کریم مئے کرا ہیں، تربت نشتگیں مئے کرا ہیں، یا پلان جاگہ نشتگیں مئے کرا ہیں، یا کسی کراچی نشتگیں مئے کرا ہیں۔ منی دوست و عزیز واجہ ہیں، اے وڑیں عقیدہ مدارے۔ اور اللہ پاک توفیق دنتے، بریں ہمودا مدینہ منورہ گنبد خضرا دیما، واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم روضہ دیما ہمودا بوانے۔ سبحان اللہ۔ اللہ مارا شمارا اے شرف بھی نصیب بکن۔ انشاءاللہ ارادہ کنیں تو اللہ اے شرف بھی نصیب کنتے۔ اور وتی لوگا، وتی مسجدا، یعنی کہ راہانی سرا، ہر جاگہ راہ روگا بھی درود وان، اللہ ذکرہ بکن، اللہ یاد بکن۔ تو زندگی وتی بنائیں، باقی وقتا کسے فضولیاتا چہ انسان وتا بہ بچائینی، اللہ یاد بکن، اللہ محبوب صلی اللہ علیہ وسلم، یعنی کہ درود گوں یاد بکن۔ اور واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمانی، اکثروا الصلاة علی یوم الجمعة، یوم الجمعة فإن صلاتکم تعرض علی۔ واجہ فرمانی، جمعہ روچا منی سرا کثرت گما درود بوانے، اے واسطہ شمے درود یقیناً منی سرا پیش کنگ بی، منی کرا آرگ بی۔ اکثروا الصلاة علی یوم الجمعة، جمعہ روچا منی گما، منی سرا کثرت گما درود بوانے۔ واجہ فرمانی، کثرت گما درود بوانے۔ اور صحابہ تہا، صحابہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم، یعنی کہ کثرت گوما واجہ و آیان و اللہ تعالی واجہ دیدار نصیب کتا، کجا شرف۔ اور آیان اللہ نبی صلی اللہ علیہ وسلم سر درود ہم۔ ابن مسعود فرمائنی کہ اے زید بن وہب، تو ہر جمعہ 1000 برا، 1000 برا اللہم صل علی محمد النبی الامی اشی بوان۔ 1000 برا اشی بوان۔ تو فرمائنی، آ انسان کہ وتی محبوب محمد صلی اللہ علیہ وسلم یاد کنتے، تو آ کستیں، آئی قرب محمد نصیب بی، تو آئی قرب محمد نصیب بی، بزاں آئی قرب خدا نصیب بی، کہ اللہ پاک نزدیک ترین ہستی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تو دوستاں، دعائیں کہ ما شما مردیں آدم، جنیں آدم، دعا کہ استیں اللہ حبیب صلی اللہ علیہ وسلم گوں وشیں کہ استیں دروداں گوں یاد بکناں، یعنی ہما درود کہ مارا احادیثاں چہ ملتگاں، ہما درود مئے اکابرین مارا گوشتگاں، مئے دعائیں کہ ما شما دعا کہ استیں واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمیشہ یاد کنیں۔ اللهم صل على محمد في أول كلامنا، اللهم صل على محمد في أوسط كلامنا، اللهم صل على محمد في آخر كلامنا، اللهم صل على محمد كما تحب وترضى له، اللهم صل على محمد أفضل صلاتك، صلى الله على محمد وجزاه عنا ما هو أهله. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللہ پاک مارا شمارا درساں عمل کنگ توفیق بدنت۔ آمین۔